السلام عليكم ورحمة الله وبركاته. نشوفوا لا بارتي 9. إذا درنا بارتي 1 برودوي سكالير تابع الحال، بارتي 1 2 3 4 جوسكا بارتي 8. نشوفوا لا بارتي 9 نكملوا في لي زيكزارسيس. نشوفوا اكزارسيس 12 ابخي 13 ودرييرمون لاكزارسيس 14. إذا لاكزارسيس 12 لاكزارسيس 12 ce soir, qu'est-ce qu'on a? Le plan est rapporté à un repère orthonorme. Il y a le niveau mensoub ila ma'al muta'amid mumandam OIJ, O il y a le centre de le repère, I il y a l'axe des abscisses, J l'axe des ordonnées. Et soit U, V et W, trois vecteurs, chaque vecteur a les coordonnées d'Ira. Calculer U scalaire V, U scalaire V. Puisque a donné les coordonnées de chaque vecteur, on dit le produit scalaire en utilisant quoi? Les coordonnées. Donc U scalaire V égale. On dit la norme de U fois la norme de V fois cosinus de 0 sur la là. On fait les coordonnées. Donc U a 2, 1, 2, 1, scalaire, ça c'est scalaire. Le point, le scalaire, scalaire, le produit scalaire. Scalaire V, V égale 3 moins 6. 23 moins 6 qui est égal à quoi? 2 fois 3, la définition de le produit scalaire, 2 fois 3 plus 2 fois 3 plus 1 fois moins 6, moins 6 qui est égal à 2 fois 3 c'est 6 plus 1 fois moins 6 c'est moins 6 qui est égal à quoi? Qui est égal à 0. Alors, U scalaire V égale à 0. Le produit scalaire de deux vecteurs, U et V, égale à 0. Alors, je montre qu'une boule, la U et V. Le produit scalaire des U et V égale à 0. Alors, chez nous, qu'il y a U et V, ils sont perpendiculaires, ils sont orthogonaux. Il y a une ligne. Mais je veux dire, que peut-on dire des vecteurs U et V? Chez nous, qu'il y a les vecteurs U et V. Puisque U scalaire V égale à 0, alors on peut dire. Je ne sais pas si scalaire à l'écatrine. On peut dire que U et V sont deux vecteurs orthogonaux. Orthogonaux. Il y a une il y a U et V. U et V sont orthogonaux. On a dit la question 1, la question 2. La question 2, calculer U scalaire cette fois, U scalaire W. Après, on calcule la norme de U. Après, on calcule la norme de W. D'être U scalaire V. U scalaire W. U, je comme coordonnée de 1. Scalaire W. W, c'est 1, 3. On a le produit scalaire. Ça, c'est le produit scalaire. De 1, 3, ça marche. Oui, 2 et 1, c'est bien. 2 fois 1, plus 1 fois 3. 2 fois 1, c'est 2. 1 fois 3, c'est 3. 2 plus 3, c'est 5. Voilà. Très vite. U scalaire W, il y a Vilaine. La norme de U. La norme de U. Quelle est la définition de la norme? La norme, il y a racine. L'abscisse à la puissance 2, l'abscisse wesh hadia u wa 2 à la puissance 2, plus l'ordonnée 1, 1 à la puissance 2. 2 à la puissance 2 c'est 4, plus 1 à la puissance 2 c'est 1, 4 plus 1 c'est racine, finalement racine de 5. D'abord, dire W. Vinos tarera racine de l'abscisse de W. C'est 1 à la puissance 2 toujours, plus l'ordonnée à la puissance 2. C'est racine de 3 à la puissance 2, c'est 9, plus 1, c'est 10. La racine de 10. Puis, que peut-on dire là? Que peut-on dire? Que peut-on dire? Que peut-on en déduire? Je ne manque qu'une seule chose. Déduire pour l'angle U et W. U et W. L'angle U et W, je ne manque qu'une seule chose. Je ne manque qu'une seule chose. Je ne manque qu'une نستنتج على هذه الزاوية دي U W. إذن حسبنا البرودوي سكالير ديال U W. حسبنا لا نورم ديال U. حسبنا لا نورم ديال W. وبغى منا الزاوية U W. إذن بينا نطبقو لا ديفينيسيون. إذن شنو عندي؟ U سكالير W. هذه ديجا حسبتها U سكالير W هي 5.
Je peux observer la norme de U fois la norme de W fois cosinus de W U et W. Je peux observer cosinus de U cosinus de U W. Cosinus de U W. Je peux observer U scalaire W. مقسومة على لا نورم دو U فوا لا نورم ديال دو V كوسينوس ديال U دو V كوسينوس ديال الزاوية مقسومة بين U دو V كتساوي U سكالير دو V مقسومة على هاد إذا اللي كتساوي U سكالير دو V إيكال كوا 5 لا نورم دو U سي راسين دو 5 fois la norme de W, c'est racine de 10. Tu vois, je m'en prie comme ça. Oui, je m'en prie à l'extérieur, tu m'as fait. Dès que tu sais, oui, je vais te servir comme ça pour son mari. Je suis en train de dire. On doit gérer comme ça. On doit gérer comme ça pour, on doit gérer comme ça. Avec un droit de faire, il y a comme ça, j'ai comme ça. Son mari, comme ça, j'ai dans la chara. ضربت في جدة خمسة فوق وضربت في جدة خمسة تحت مشات خمسة مع خمسة مع خمسة تبقى لنا جدة خمسة مقسومة على جدة عشرة نبدأ بجدة واحد جدة خمسة مقسومة على عشرة نختزل هي جدة واحد على جوج وندخل جدة فوق وندخل جدة تحت هي واحد على جدة جوج نضرب في المرافق جدة جوج هي جدة جوج مقسومة على جوج عطاتني كوسينوس ديال U مودول V كوسينوس ديال الزاوية مقسومة بين U مودول V هي جدة جوج على جوج إذا عطاتني جدة جوج على جوج إذا ممكن نستنتج هو قال لك استنتج U مودول V شكون هي الزاوية U مودول V شكون هي الزاوية U مودول V اللي كوسينوس ديالها كيساوي جدة جوج على جوج عندنا في الطابلو إذا U مودول V كمالة هنا شحال كتقيس هاد الزاوية هادي كتقيس بي على 4 بي على 4 كوني الزاوية U دو V اللي كوسينوس ديالها كيساوي جدة جوج على جوج اللي هي شكون هي بي على بي على 4 دونك فوالا سي دو بوغ ليكزارسيس 12 سيتي ليكزارسيس 12 إذا أون في بوز بوغ بخوندغ لا سوليسيون باش ندوزو ليكزارسيس 13 إذا نمسحو هنا بصح إذا هذا كان ليكزارسيس 13 قبل ما تشوف لا سوليسيون كدير بوز باش كدير الحل باش كتاخد الحل اوكي دير بوز كدير بوز باش دير المحاولة ديالك انت دير المحاولة ديالك وعاد في الاخر شوف في لا سوليسيون باش تستافد من التمرين دير ليكزارسيس 13 ليكزارسيس 13 لو بلان اي رابورتي توجور ان روبير اورتونومي او اي جي اون كونسيدير لي بوان عطانا لي بوان ا بي سي دي يعني 4 بوان montrer que les droites AB et CD sont perpendiculaires. Bin anna AB mustaqim AB ou mustaqim CD sont perpendiculaires. Bin anna mutaamlin. Tu veux تحسب tu veux دير الجذع السلمي ديال المتجه AB اللي كتمثل المستقيم AB و المتجه CD اللي كتمثل المستقيم CD. دير الجذع السلمي ديالهم الا كان كيساوي صفر اذا المتجه AB والمتجه CD متعامدتان وبالتالي المستقيمين متعامدين. إذا نحتاج بجدة سلمي إذا أون أدوا أول حاجة باش ندير لي كوردوني ديال أبي شنو هما لي كوردوني ديال أبي يعني إكس بي موا إكس أ إيكغاي بي موا إيكغاي أ يعني أبي إكس بي إكس بي هي 3 موا إكس أ إكس أ هي 1 إيكغاي بي سي 3 توجور موا إيكغاي أ سي موان 1 موان 1 دير بين قوسين Alors AB, 3 moins 1 c'est 2, 3, plus, 3 moins moins 1 c'est 3 plus 1 c'est qui est égal à 4. Et donc nous faisons CD, nous chez XD moins XC, YD moins YC, alors CD, XD, XD c'est 2, moins XC c'est moins 4. YD c'est 1 moins YC c'est 4. Alors CD égale 2 moins 4 c'est 6
1 moins 4, c'est moins 3. Alors, on fait le produit scalaire. D'où AB scalaire CD égale AB, il y a 2, 4 scalaire CD, il y a 6 moins 3. Donc, 2 fois 6 plus 4 fois moins 3. 2 fois 6 c'est 12, 4 fois moins 3 c'est moins 12, qui est égal à 0. Il est nous avec un bout de TGA, elle est perpendiculaire avec CD. Par suite, les droites AD et CD sont perpendiculaire. Perpendiculaire, il y a un hein? Perpendiculaire. Voilà. C'est une astuce, c'est une fois. Mais je viens de jouer le mustaqim avec une voisine. Il faut que tu aies un mustaqim qui est le mustaqim le premier. Et un mustaqim qui est le mustaqim le second. Et tu as un mustaqim qui est le mustaqim le premier. Et tu as un mustaqim qui est le mustaqim. Alors, il faut que tu aies un mustaqim qui est le وبالتالي المستقيمين فهما كذلك متعامدين. إذن هادشي اللي كاين. شوفوا ليكزارسيس هاد فوا ليكزارسيس 14. أشاك فوا نديرو بوز باش تاخد لا سوليسيون. تخي زانبوغتون هادشي اللي كنديرو. أفورس دو فير ليزيكزارسيس يوليو عندنا القواعد ولا غير يوليو عندنا مفهومين أكثر. إذن ليكزارسيس 14. Le plan toujours est rapporté à un repère orthonormé OIJ et soit K appartient à R. Un repère, et les vecteurs U et V. Deux vecteurs, U et V. Je n'ai pas U. Je n'ai pas de U. K est moins 5. V. Et 2K moins 1. 2k moins 1, what of soul, 2k moins 1. Ou k plus 4 comme ordonnée. A deux échelettes, il y a U et V. Tel que quoi? Tel que k? Un réel. Tout court. Existe-t-il des valeurs du réel k? Ou est-ce qu'il y a un réel k? Pour lesquelles U et V sont perpendiculaires? Il y a U et V sont perpendiculaires. Si seulement quoi? Il y a U et V sont perpendiculaires si et seulement si le produit scalaire U scalaire V transfusion qui s'est 0. Et là, je vais vous c'est une équation même. U et V. U scalaire V égale 0. C'est une équation. Et je vais vous faire le il est U scalaire V fait 0. Je connais U. Il y a K moins 5. Scalaire, je connais V. V est 2K moins 1, K plus 4. Égal 0, c'est-à-dire. C'est-à-dire. Le produit scalaire, on a fait un peu de temps. Hadaf, zaïd, hadaf, hadaf. Offsof, zaïd, offsof, offsof. Il y a un K en droba 2K plus 1, zaïd. On a fait comme ça. Droba K plus 4. Égal 0. حصلت على معادلة فيها المجهول اللي هو شكون هو ك. إذا ألوغ ك في 2 ك سي 2 ك ألوغ بويسونس 2 ك فوا 1 سي بلوس ك موان 5 فوا ك سي موان 5 ك موان 5 فوا 4 سي موان 20 دو سوا على شكون قال بين غادي تكون معادلة من الدرجة الثانية. إذا 2 ك ألوغ بويسونس 2 K moins 5 A c'est moins 4K moins 20 qui est égal à 0. حسنا على المعادلة من الدرجة الثانية. إلا لقينا هذه المعادلة من الدرجة الثانية عندها دلتا كروم 0، إذا شحال يكون عندنا من حل؟ يكون عندها جوج حلول، يعني K شحال عندها من قيمة؟ عندها جوج ديال القيم، وبالتالي U et V يعني هاد U سكالير V كتساوي 0، عندها جوج ديال القيم ديال K، عندها كحل جوج ديال القيم ديال K. وبالتالي ممكن يكون U et V ممكن تكون بيربوندكولار سي سولمون سي كا كتساوي احدى تلك القيمتين. الا كانت عندها هاد القيمه ديالها كتساوي 0
وبالتالي شحال عندنا من حل؟ عندها حل وحيد، يعني كان ممكن يفقي واحدة. إذا U سكا في ممكن يكون U F سون بيربوندكولار إذا كانت K كتساوي ديك القيمة. إلا لقينا دلتا صغر من زيرو فإن K فإن المعادلة ليس لها حل، وبالتالي U سكا في إيكال زيرو ما عندهاش حل، وبالتالي U F ما يمكنش يكونوا متعامدين. هادو هما الحالات اللي عندي. غنشوف دلتا أون دلتا إيكال بي أوس 2 بي 1 ناقص 4 ناقص 4 أوس 2 ناقص 4 A سي اللي هي ناقص 20 دير اللي كتساوي ناقص 4 أوس 2 هي 16 ناقص في ناقص 3 تعطيني زائد 4 في 2 8 8 في 20 تنضم 8 في 20 هي 8 في 2 هي 16 إذا هي 160 2 في 20 هي 40 40 في 4 هي 160 كي تيكال أكوا 176 إذا فوالا 4 في 2 8 8 في 2 16 سي بون سي بون ألوغ 176 إذا ديفا كبر من زيرو ألوغ il y a deux solutions. Donc, K1, مثلا القاعدة هي ناقص B زائد راسين دلتا مقسومة على جوج A ناقص B B هي ناقص 4 ناقص ناقص 4 هي 4 زائد راسين ديال 176 مقسومة على جوج في A جوج في A A هي شحال هي جوج غتعطيني 4 زائد 170 نقدر نكتبو 170 على شكل ماذا 16 فشي حاجة 16 في 10 لا 16 في 11 وي 16 في 11 170 هي 16 في 11 ولا فرقت الغاسين تولي غاسين 16 غاسين 11 هي 4 غاسين 11 مقسوم على 4 نختزل نعمل هنا ب 4 الفوق عاد نختزل إلا عملت ب 4 غتبقى لي 1 زائد غاسين 11 مختزل بها غتبقى لي 1 زائد غاسين 11 كالكول وكا 2 شنو هي القيمة الثانية ديال كا 2 نفس الطريقة غتكون عندي 1 ناقص غاسين 11 إذا عندي جوج ديال القيم هما هادو شنو كنستنتج آخر غنقول بأن U perpendiculaire avec V si et seulement si K égale 1 زائد غاسين 11 ou k égale 1 ناقص غاسين 11 يعني وقتاش k u f متعامدين علما ان u عندها الاحداثيات هما بدلالات k و v عندها الاحداثيات بدلالات k اذا u f وقتاش يكونوا متعامدين اذا هو فقط اذا كانت k كتساوي 1 زائد غاسين 11 او k كتساوي 1 ناقص غاسين 11 هذوك هما القيم ديال k من اجلهم u f سون بيربوندكولار اذا خدات k الى عوضتي هنا k بشي قيمه من غير هاد جوج القيم U et V ما غاديش يكونوا بيربوندكولار اذا نتمنى تكونوا فهمتوا السؤال شنو المراد من السؤال كيعطيك بالعاني U و V الاحداثيات ديالهم بدلالة واحد المجهول ك وتقول لك شحال هو هذاك المجهول شحال ممكن شنو هي القيمة اللي ممكن ياخذ ديك ك هذاك المجهول باش يكون U et V بيربوندكولار يعني جداء السلم ديالهم بطريقة أخرى جداء السلم ديالهم خاصو يكون كيساوي زيرو كنحل المعادلة وكنقلب إذا كانت هذيك المعادلة ما عندها حتى شي حل اذا U و V ما يمكنلهمش يكونوا متعامدين تماما كيف ما كانت هذيك المجهول القيمه ديالهم كيف ما عطيتي كا هنا القيمه ديالها اوكي اذا نتمنى تكونوا فهمتوا شنو بغيت شنو المراد وشنو المغزى من هذا التمرين شنو ممكن نستافدوا من هذا التمرين اوكي اذا فوالا بون شونس عاودوا التمارين قبل ما تشوف الحل كدير واحد المحاوله عاد تشوف الحل باش تشوف راسك واش اكتسبتي القواعد ولا غير وفهمتي شي شويه لو برودوي سكالير اذا لا فيديو بروشان شنو غادي نمشيو نديرو فيها ناخذ دوك لي ريلاسيون ميتريك ناخذ دي ريلاسيون ميتريك كاينين في موديلات قائم الزاويه ونديرو لا ديمونستراسيون ديالهم و فوالا اذا نكملو شي شويه لو كور في لا فيديو بروشان اذا بون شونس